كانوا دايرين حرام. الذهبية من الملاك المباراة الماضي. جريت premier وال deuxième round وال troisième round مديت كلش فيه باش نربح 5-0. وعدت بلادي بان نجيب لهم ميدالية ذهبية والحمد لله وفيت بالوعد تاعي.